خاران کچکی روڈ کہ پہ نمک پاس ءِ نام ءِ سرا مشہور انت۔ یہ سڑک خاران ءَ گوں دفتان RCD شاہراہ ءَ ملائینیت انت۔ سابق ممبر صوبائی اسمبلی میر عبدالکریم نوشروانی ءَ وتی سابقہ پیریڈ ءِ تہا ایشی خاطرا شہ PSDP ءَ فنڈ مختص کو، ایشی ٹوئیں چڑھائی ءَ را ایکسین B&R عادل نصیر غلزی ءِ سر نگرانی ءَ ایشرا کٹائی اش کو اور گوں خاران دفتان روڈ اشرا ٹچ اش کو۔ لیکن صوبائی اسمبلی ءِ میاد ختم بیگ ءَ پد، پدے گورنمنٹ آن اے روڈ ءِ سرا ہچ قسم ءِ دلچسپی نہ زو۔ اے روڈ ءِ نیم حصہ تاحال ہما وڑ کچا انت اور خراب انت۔ شہ خرابی و کچائی ءِ وجہ عوام ءَ را شہ ہچ قسم ءِ فائدگ رسگ ءَ نہ انت۔ خاران ءِ ٹرانسپورٹران اور عوامی حلقان شہ صوبائی گورنمنٹ ءَ گزارش کرتا کہ اے روڈ ءِ سرا دلچسپی بزوریت اور ایشی خاطرا فنڈ مختص کنت، بقایا ماندہ ایشی کہ است انت، آوانا بلیک ٹاپ کنت۔ کیمرہ ٹیم ءِ ہواری ءَ سعید ملنگزی، وش نیوز، خاران۔